Ему 22 года, рост 186 сантиметров, вес 76,7 килограмма. Его профессиональный рекорд 6 побед, ни одного поражения. Дамы и господа, представляющий бойцовский клуб Ахмат Таджикистан из Душанбе, Таджикистан, не знающий поражений, Самандар Мурзода! من سمندر مرادov 22 سالم 7 سال بولی مشق کردم 4 سال MMA از ناحیه ونج ای تاجیکستان پدرم میخواست که من وقتی که مرا با بولی برما برد پشتینگی طرزی آزاد میخواست که من المپیک چمپیون شم اما که من خیلی خودش ترینری همی MMA و در همین سبب دیگه MMA را قبول انشالله عدیسم چی کارو میویم که پدرم فخر کنه که هم که پسر دارم هم بوی وزمینم در شهر مسکو گذشت که برای کمربند بود اونجا تراما گرفتیم کتفم برومد از همین سبب که وزمین گذشتم اولی سیمرم وقتی که من در پرخود در اومدم در بالای همین دست دارم اونجا دست اونجا برومده بود در او گرمی نمیفهمیدیم نه که درچه نمیفهمیدیم نه که برومدگی بود اونجا در زده هم نمیشه Слушает дисциплину, держит и пахает, тренируется всегда вовремя, не опаздывает в зал. Самое главное у бойца это характер, у него есть характер, идет до конца. باید یکم درجه باید ایمان مستحکم باشه دیم مهنت کنن انشالله همش میشه Менеджер UFC, Bellator, другие международные менеджеры, которые уже интересовались и Самандара, и Фаридуна, и других бойцов, которые с нашего клуба. انشاءالله در آینده نیت داریم که کمربند UFC را زشت کنیم. Одержал победу и, оставаясь не знающим поражений, стал новым чемпионом ИГЛФС в полусреднем весе Самандар Мурзода! پدرم میگفت که همه وقت سخت مشق الله برکت میده